السلام علیکم۔ کیا حال ہے؟ تاں خیریت ہے، طبیعت ٹھیک ہے؟ اللہ دی ذات تہاکوں خوش رکھے، سوہݨا مالک تہاݙی خیر فرماوے۔ صدقہ میرے پیارے حضور دی ذات دا۔ دوستو، میں تہاݙے نال اڄ کوئی حال احوال شیئر کرݨا پیا اور تمام دوستاں تک ہک میں اپݨا راز شیئر کرݨا پیا، جیکوں ہک راز آہدے۔ میݙا راز اے ہے جو ہک تاں دوستو، میں اپݨے بالکل ہوش حواس وچ ہاں، میں نشہ نہیں کریندا۔ جو میں کوئی نشے دے وچ ٻہہ تے تہاݙے نال حال احوال پیا کریندا۔ اے میرے اتے میرے اللہ دا خصوصی احسان ہے۔ میں کوئی نشہ نہیں کریندا، چرس، افیم، ہیروئن، شراب، کچھ نہیں کریندا۔ دوستو، ایویں تھیندا پئے جو شاعر وی ہاں، کچھ جہیں دے اتے اپݨے شعریں دے وچ آکھیم، یعنی کہ ایں طریقے دے شعر آکھیم جو جیڑھا اݨ کھٹ ݙیکھ تے جیندا ہے، اوہو قبر تے پھیرا پیندا نئیں۔ کجھ جہیں تے ایں آکھیم، ودے اݨ کھٹ روندے رت کوں ہیں، نی پچھلی رونق وت رہ ڳئی۔ یعنی کہ رتو پاݨی دے حوالے نال کجھ شعریں دے وچ ایں طریقے نال ڳالھ کیتی ہم جو دل اندروں اݨ کھٹ روندی ہے، بس ٻاہروں پھوت بڑا کھڑداں۔ ایویں دوستو، تہاݙے تک اے میرا پیغام ایں ویڈیو دے ذریعے نال انتہائی محفوظ رہ ویسے۔ میری ویڈیو کوں انتہائی مکمل ݙیکھسو۔ عرض اے ہے جو میرے کوئی کلیش چلدے پن اپݨے خون دے وچ، اپݨے سوتراں دے وچ۔ اور او نویں شروعات کائنی، جیڑھا اڄ the debt کنوں ہن، یا کوئی سال کنوں ہن، یا 2 سال کنوں ہن۔ نہیں، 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 نہیں۔ اے جوں ہی شعور اچ آئے سے، تے اے ڳاہݨے اساݙے ڳل پن۔ اساں انہیں کوں بڑی خوشی نال پاتی ودوں۔ اور شکر تے الحمدللہ، شکر تے الحمدللہ۔ زندگی دا مک ویسے، مگر انہیں کوں لہا تے کائنا رکھیسوں۔ نمبر 1، اگر خدا نخواستہ میرے مخالف ہن جیڑھے، او واضح ہن، میں انہاں دا مدعی وی ہاں، میرے معاملات تھاݨے کچہرے عدالتیں تک وی چلدے پن۔ اور کچھ ݙیہاڑے کنوں ایویں معاملات ایہو جہے تھیندے پن جو میکوں جان توں مارݨ واسطے بھرپور تیاریاں ہن۔ مشورہ معززین علاقہ تے مارݨ والے مخالف۔ معززین علاقہ سارا نہیں، کچھ لوگ ہن جنہاں کوں میں ہݨ واضح سمجھی ٻیٹھاں، جو میکوں سمجھ ساری ہے پئی، اللہ خیر کریسے۔ اصل مین پیغام اے ہے، تہاݙا وقت ضائع پیا کرینداں۔ اگر خدا نخواستہ، خدا نخواستہ میں دنیا توں چلا ونڄاں، دنیا آخر چھوڑݨی تاں ہے، ہݨ تاں بہانہ بݨیا کھڑے، تے بغیر بہانے دے وی اے دنیا چھوڑݨی پئے ویندی ہے۔ اے مخالف میکوں ختم کر ݙیون، مخالف میکوں مار ݙیون، کوئی معاملات تھی ونڄے تے میری پیروی، میرے تمام معاملات دا وارث، میری پیروی کرݨ والا، ایں ویڈیو دے وچ میں اپݨے باہوش حواس نال اپݨا پیغام تہاکوں ݙیندا پیاں۔ او چوہدری غلام مصطفیٰ جٹ، بابے غازی آلا، موضع اختیار ماہ، او بندہ میݙی پیروی کریسی۔ اللہ سئیں اونکوں خضری عمراں ݙیوے، اللہ سئیں اونکوں کائنات دے سکھ ݙیوے۔ میں صرف ایہو پیغام جیڑھا نا تہاکوں ݙیوݨ چاہندا ہاں۔ میݙے مرݨ دے بعد ولا میݙا ٻال چھوٹے ہن، بلکہ ایں قابل نی جو کہیں مخالف کوں کہیں جواب دے وچ وی جیڑھا نا، او میݙا محبت دا بھرا ہے۔ اوں بندے نال میݙا خون دا رشتہ کائنی چوہدری غلام مصطفیٰ نال، مگر رشتہ خون کنوں وی اوندے نال میݙا عظیم ہے۔ اللہ دی ذات اونکوں خضری عمراں ݙیوے، اللہ اونکوں کائنات دے سکھ ݙیوے۔ سڄݨ جیندے وی مخلص ہن، اللہ سارے کوں کائنات دے سکھ ݙیوے، دشمنیں دا وار قضا فرماوے۔ تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ، آف تحصیل لیاقت پور، موضع ٹانوری، وستی بھٹہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔